موهن جي مٽي آهيان مون ۾ ڀورو پوري وڃ. آئون موهن جي مٽي آهيان مون ۾ ڀورو پوري وڃ تون. مون ۾ ڪو به ڪاڙهو ناهي مون کي ڪنهن به مذهب جو ڪونه ڏنل ڪو واڙو آهي. تنهنجي ڀيل ڏسي او ڀورا مون ۾ ڄڻ ته ڪٺل ڪا هرڻي ڦٿڪي ڦٿڪي ساڻي ٿي آ. ساهه گهٽن جي گهيري ۾ آ وقت وڏي ڪنهن ڦيري ۾. سا گهٽن جي گهيري ۾ آ، وقت وڏي ڪنهن ڦيري ۾ آ، سومناٿ جي مندر تي اڄ غزنويء جي گهوڙن ڊوڙي ٻيهر ڪڙڪي قهر ڪيو آ، سنڌ اڏيء تي سرمد وانگي سگهه وڃائي سهڪي پئي. سنڌ اڏيء تي سرمد وانگي سگهه وڃائي سهڪي پئي آ، پر هت ملان ڪوي جهڙا ڪارا ڪئي ڪردار اڃا ڪتن وانگر نيش ڪڍي ماس پٽين پيا ماڻهن جو. تن جي واڇن مان ڏس اڄ به ڇتي واري گگهه ڳڙي پئي. هر دراوڙ جي در سان وحشت سان ڪا لهر لڙي پئي. اڄ ڏس خوني چنبن سان هو کوٽي مٽيء مان لاش ڪڍن ٿا. اڄ ڏس خوني چنبن سان هو کوٽي مٽيء مان لاش ڪڍن ٿا ڄڻ ته خدا جي خيال کان زوري روڙهي ڪو آڪاش وٺن ٿا. اس جون اکيون اڄ به اگهاڙيون ڌرتيء منجهه کپيل ئي آهن. دين ڌرم جي هن دنيا مان ويڙهه اڃا ڪٿ آهي وسامي. پر تو ماٺارن کي ماري شاهه عنايت جي ڌڙ وانگي تڙپي نئين تاريخ لکي آ ڄڻ ته بلاول جي گهاڻي مان پيڙهه جي ڪائي چيخ اٿي آ. تپي تنبورا سڀ اٿيا هن ڄڻ ڪيڏاري ڪنڌ کنيو آ. تپي تنبورا سڀ اٿيا هن ڄڻ ڪيڏاري ڪنڌ کنيو آ. ڀوري کي ڀاڪر ۾ ڀرڻ لاء پاڻ ڀٽائي پنڌ ڪيو آ. تپي تنبورا سڀ اٿيا هن ڄڻ ڪيڏاري ڪنڌ کنيو آ. ڀوري کي ڀاڪر ۾ ڀرڻ لاء پاڻ ڀٽائي پنڌ ڪيو آ. ڀل مان دهريو ڪافر سڏجان منهنجي ڀي هڪ ڳالهه ته مڃ تون مون ۾ ڀورو پوري وڃ. اڇا پاڻ ڪا اڄ جيڪو گهرو ڪيس ان ۾.